زير سايه هر ولي. اي بلبلان غنچه گلزار احمدي صلو علي محمد و آل محمدي. پرن جي پار جي آهي مڙئي مٺائي. پرن جي پار جي آهي مڙئي مٺائي، ڪانهي ڪڙائي سڄڻ چکينجي چيت ڪري. ڪوڙيون پڇن ڪيچ، ڪوڙيون پڇن ڪيچ، ڪا نه پڇي هوت، جنهن جو پنهل سان پيچ، اهي پاڻهي ٿينديون پڌريون. محبت سنديون مرليون، تون ڳوهن اڳيان نه ڳاء. محبت سنديون مرليون، تون ڳوهن اڳيان نه ڳاء. ڦڪيون ڏينديون ڦوڪون، جنهن ۾ سر نه ساء. وڃي واسينگن اڳيان وڄاء، جيڪي سر سمجهي سرڙو ڏين. وڃي واسينگن اڳيان وڄا، جيڪي سر سمجهي سرڙو ڏين. سڀ ساراهه، سڀ حمد، سڀ ثنا، سڀ تعريفون جڳائين ان وحده لا شريڪ جيڪو جهان جو خالق ۽ هو مالڪ آهي. ڪروڙ ارب ادب ۽ احترام ۽ نياز ۽ نوڙتون، احترام، درود ۽ سلام ان جي حبيب ڪريم عليه السلام جي مٿان جنهن جي صدقي الله تعالي هن ڪائنات کي پنهنجي وجود ۾ آندو آهي. واجب الاحترام. محفل رونق، محفل زينت، محفل محبت، محفل عشق مصطفيٰ، سادات غرامي، منهنجي حبيب ڪريم عليه السلام جا غلامؤ، بنده مصطفيٰ، عشاقان مصطفيٰ، شدائي مصطفيٰ، سٺي نصيب، سٺي مقدر، بلند بخت وارا، منهنجي سهڻي نبي، موهن نبي، ڍولڻ نبي، لڄپال نبي، روح جي راحت نبي، ساهه جي سرور نبي، دلين جي دلدار نبي، جهانن جي جان نبي، آمنه جي لال نبي، عبدالمطلب جي گوشئه جگر، حضرت عبدالله سائين جي باغ جي ڦول، حسنين الڪريمين عليه السلام جي ناني، پاڪ دامن خاتون اطهر جي بابي، حيدر جي برادر، الله جو بي مثال محبوب حضرت محمد مصطفيٰ احمد مصطفيٰ سرور دو جهان صلي الله عليه واٰله وسلم جا غلامؤ الله تعالي جا لک احسان ڪروڙين ڪرم جا اڄ اسان اوهان تي پنهنجو فضل پنهنجو ڪرم پنهنجي مهرباني پنهنجي عنايت پنهنجي شفقت ڪريمي فرمائي. جو هن بابرڪت عظمتن، رحمتن واري نعمتن ۾ اڄ برڪتن واري رات الله تعالي پنهنجي دوستن جي آستاني تي هن پاڪ سرزمين تي هن خوش قسمت صحن ۾ الله تعالي اسان اوهان سان راضي ٿي پيو جو اڄ هر برائي کان محفوظ رکي ۽ پنهنجي صالحن پنهنجي اوشاقن جي صحبت جي حلقي ۾ ويهاري ۽ پنهنجي نعمتن سان نوازيو آهي. ها هي قبلا سائين جن پنهنجي شفقت ۽ عنايت ڪئي، مهرباني ڪئي جو اسان کي ان پروگرام ۾ شامل ڪيو. اسان ان کي عين واجب ۽ عين فرض سمجهو اچڻ. پٽ اهو منهنجي مٿان نه هلجانء. هي پوشاڪن جو پروگرام آ، عارفن جو پروگرام آ، درويشن الله جي دوستن جو پروگرام آ ۽ هڪ اڻ ڄاڻ فقير کي. سائين جن ان جو سبق ٻڌڻ جي لاء پنهنجي سامهون ويهاريو آهي. سو وري وڏي آزمائش ۾ رکيو اٿن ته ڳالهه محبوبن جي هجي ۽ 15 منٽ هجن، اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته تصوف جي هڪڙي حرف تي ڳالهائبو ته ان جي لاء به ڪا وڏي مدت کپي. پر هيء حاضري آ، هي واعظ خطاب تقرير ڪونهي. حبيب عليه السلام جا عشاقؤ، هي اها صحبت آ، هيء حضرت مولانا اشرف علي ٿانوي ٿو لکي، اهو اسان جي ديوبندين حضراتن جو وڏو امام آ، وڏو انهن جو علماء آ ۽ سڀ ان کي ائين تسليم ڪندا آهن جيئن اسان جا پنهنجي عقيدت وارا ڪنهن امام کي تصور ڪندا آهن ته هي اسان جا دوست ان کي ائين سمجهندا آهن، اسان جي لاء به قابل عزت آهن، سڀ واجب الاحترام آهن. آئون ڪنهن جي نڪته چيني ڪرڻ وارو نه آهيان، مان هڪڙو انهن جو حوالو ٿو ڏيان ته انهن پنهنجي ڪتاب ۾ لکيو آهي ته ڪنهن شخص کي ڪنهن شخص کي شوق پيدا ٿئي، ڪنهن الله جي بندي کي عشق جاڳي ۽ شوق پيدا ٿئي ته مان الله جي ڪچهري ۾ ويهان. آئون الله جي ڪچهري ۾ ويهان ۽ الله جو ڪلام ٻڌان، الله جو آواز ٻڌان، الله جي گفتگو ٻڌان، ان محفل ۾ ويهان جتي الله جي ذات محفل مچايو ويٺو آ، ان جڳهه تي مان وڃي ويهان. مولانا اشرف علي ٿانوي ٿو چئي ته ان کان پڄي ته ڪنهن اهل تصوف واري فقير جي صحبت ۾ وڃي ويهي، ان جي ڪچهري ۾ ويهي، عقيدو اهو رکي ته مان الله جي مجلس ۾ ويٺو آهيان. سو مون کي سائين جن جو سڄي جماعت پوئتي هوندي آ ۽ امام کي مصلي تي بيهاري ڇڏبو آ. سو مون سان اڄ حشر اهو ٿيو آ. منهنجو ته منهنجي گفتگو ته سورتن سان هوندي آ. سو هاڻي مان ويٺو آهيان ڪيڏانهن نهاريان ته ڪنهن کي اها ڳالهه سمجهه ۾ ٿي اچي. فرمائن ٿا ته اهو ائين شخص سمجهي ته مان الله جي صحبت ۾ ويٺو آهيان، الله جي ڪچهري ۾ ويٺو آهيان ۽ هي آواز منهنجي حقيقي رب ڪريم جو آهي جيڪو منهنجي ڪنن تي پهچي ٿو. ۽ ان سان اڪثر فرض ڪيو مان قبله مولانا اشرف علي ٿانوي جي ڳالهه ڇو ڪئي ته ڪڏهن ڪڏهن انهن جي جماعتن کي اها ڳالهه سمجهه ۾ نه ايندي آهي ان جي ڪري اسان پنهنجي عقيدت وارن جي پنهنجي نظري وارن جو ڪو حوالو نه ڏنو آهي اها ته ڳالهه ئي هڪڙي الڳ آهي. اهو هڪڙو نظريو ئي الڳ آ، اها به ڪري ڇڏيون، فريد ٿو چئي، هڪ هي، هڪ هي، هڪ هي، سانون هڪ the دم دم سڪ هي، جو هڪ نون ڏون ڄاڻي، او ڪافر تو مشرڪ هي. هڪ هي، هڪ هي، سانون هڪ the دم دم سڪ هي. تو. فريد ٿو چئي، چاچڙ وانگ مدينه ڄاتم، ڪوٽ مٺڻ بيت الله. چاچڙ وانگ مدينه ڄاتم، ڪوٽ مٺڻ بيت الله. رنگ بادامي رنگ هويا، قدم روح تجلا. ظاهر the وچ مرشد هادي، باطن the وچ الله. هڻ نازڪ مکڙا پير فريدڻ، ساڪو ڏسدا هي وجه الله. مولانا روم رحمة الله عليه پنهنجي مثنوي ۾ فرمائن ٿا، پير ڪامل، پير ڪامل صورت ظل و علا، پير ڪامل صورت ظل و علا، يعني ديدي پير ديدي ڪبريا، اي مريد! اي حق جا طالب! تنهنجي هادي جي نظر اها الله جي نظر آ، ان جي صورت اهو الله جي حقيقي صورت جو عڪس آ. الله فرمائي ٿو، هي ته اسان وري ان پنهنجي خطاب جي طرف هليا وينداسين ته پوء عرض ڪرڻ جو مقصد اهو ته هي 15 منٽ گهڙي وارا سائين ٿوري کي چيا آهن. ٻڌو ٻڌو ٿورو. هيء 15 منٽ هي گهڙي وارا ٿوري کي پٽن کي ڇڏ. ڏيڻ وارا آهن وٺڻ وارا ڪونهن. 15 منٽ گهڙي وارا ٿوري ڪي هي ڪهڙا آهن؟ هي ڪهڙا آهن؟ الله فرمائي ٿو سبحان الذي اسرا بعبده ليلا هو پاڪ آ جنهن پنهنجي حبيب کي پنهنجي محبوب کي معراج ڪرائين رات جي حصي ۾ سڄي رات به نه اڌ رات به نه چوٿون حصو به نه تمام قليل حصو پر ان کي ايڏو الله تعالي ٽيم عطا ڪيو حضور ٿا فرمائن ته اها گهڻي مدت هئي 18 ورهيه گذري ويا. ته بابا هي جيڪي سائين مون کي 15 منٽ ڏنا آهن اهي معراج وارا سمجهو گهڙيء وارا نه. اڇا ان متعلق اڃا هڪڙو عرض ڪيان ته وتائي فقير کي وتائي فقير کي اما چيو ماء چيو ته ابا عيد اهي سيون رڌيون آهن سو وڃي مٺائي وڃي وٺي آ. سو وتايو ويچارو ويو ته ٻهر امان جي چوڻ سان پر پئسا هئا ئي ڪونه، فقير ماڻهو ها ذڪر فڪرڻ وارو پئسا ته هئا ئي ڪونه. سو پنهنجو ۽ فقير جيڪو سو سادو سڌو هيو ۽ اسان جي چيلن وانگي هن جي پٺيان چيلا به ڪونه هئا. اسان وٽ وري سڄو جيڪو سمجهو ته چڪل جو سامان ڏسو اسان کي پاتو پيو آهي مڪمل ان جي ڪري پوء اهي ماڻهو ڦاسن ٿا ڄار ۾ اچن ٿا سو فقير جيڪو آهي فقير جيڪو آهي سو اهو وتايو فقير جيڪو سو عقل ويو ٻاهر ڏٺي ته ڪٿان آڻيان پئسا آهن ڪونه دڪان وارو ڪونه ڏيندو سو پاسي تي وڃي پنهنجي حقيقي مالڪ کي عرض ڪئي، مولا! امان جي اڳيان منهنجو ڀرم رک ۽ مهرباني ڪر، مان ڪنهن جي دڪان وارو ته ڏيندو ئي ڪونه ڪو. سو رب پنهنجي بندن سان دوستن سان ڳالهائيندو آ. ڳالهائيندو آ. توسان به ڳالهائيندو. پر تو ڪڏهن غور نه ڪيو آ، تو ڪڏهن فڪر نه ڪيو آ، تو ڪڏهن سوچيو به ڪونهي ڪو. هو سوال به ڪندو آ، جواب به ڪندو آ. ته ڀاء اهو وتائي فقير جيڪو سو آواز آيو ته وڃ پنهنجي ماء کي چئو ته جيڪو نه گندلو گهر ۾ پيو آ ان ۾ مٺائي پئي اٿس. سو وتايو فقير جو ويو ته هٿين خالي ماء جو ڏٺو ته ابا ڪر خبر مٺائي ڪونه آندئي ڇا؟ چيائين امان مٺائي آندي آ. ڪٿي رکي اٿئي؟ چيائين ته گندلي ۾. سو ماء جو وڃي گندلي ۾ ته سڄو گندلو ٻن مڻن جو ڀريو پيو آهي مٺائي جو. ته ماء موٽي چي ته ابا مون ته توکي چيو ته پاء مٺائي جو وٺي آ، هي سڄو گندلو ٻن مڻن جو ڀريو پيو آهي. چيائين مان جنهن دڪان واري کان ورتو ان جا پاء وڏا آهن. هاڻي منهنجي دل ٿي چئي مان اوهان جا چهرا ٿا ڪيان پر مون کي مجبور ڪري ٻڌي سائين ويهاريو آهي ته بابا عرض ڪرڻ جو مقصد اهو الله ٿو فرمائي بس ڳالهه پنهنجي پڄاڻي تي ٿي اچي الله پاڪ ٿو فرمائي يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين. اي ايمان وارؤ! مون الله کان ڊڄو، تقويٰ پيدا ڪيو. ڊڄو ۽ تقويٰ پيدا ڪيو. مولا تقويٰ ڪٿان ملندي؟ الله فرمائي ٿو، وڪونوا مع الصادقين، سچن جي طرف وڃو. ڪاڏي وڃو؟ سچن جي طرف وڃو. اتان. الله اڪبر ڪا يونيورسٽي آ اوڏانهن وڃون مڪي وڃون مديني وڃون مولا تقويٰ ڪٿان ملندي الله فرمائي ٿو وڪونو مع الصادقين سچن جي طرف وڃو منهنجي درويشن جي دروازي تي وڃو انهن جي صحبت ۾ ويهو ڀٽائي ترجمو ڪيو ويهه. انهن ئي وٽ 20 جيڪي ويهي ٿا ڄاڻن، 20 نه ساڻ ٻين، متان ويهي ويل وڃائين. هل تنهي سان هل، جيڪي هلي ٿا ڄاڻن، هل نه ساڻ ٻين، متان هلي حال وڃائين. ان محبت ۾، ان صحبت ۾، ان رنگ ۾ لال ٿيندؤ. اگر جي لال نه ٿيو ته ڪڪوربو ضرور. ڪڪوربو، ڪڪوربو ضرور. فرض ڪيو ڀئي لال ٿئي، لال نه ٿئي ته ڪڪورجي، پر جيڪڏهن ڪڪورجي نه ٿو ته پوء به هن صحبت جو فائدو آهي. فقير صاحب لال به نه ٿئي، ڪڪورجي به نه ته پوء صحبت جو فائدو ته نه ٿيو، پوء صحبت جو فائدو ڪيئن؟ ته درويش فرمائن ٿا ته ڏسو ته ان جي جنس ۾ ڀتر به هوندا آهن. ان جي جنس ۾ ڀتر به هوندا آهن. ڀتر توهان جدا ڪيو ۽ ان جدا ڪيو ته ڪير مفت به ڪونه وٺندو. پر جي جنس سان گڏ آهن ته گڏ ترندا ۽ ڀترن جي قيمت اها ٿيندي جيڪا ان جي. سمجهو ٿا؟ پويان به سمجهن پيا ڀائر منهنجا. معنيٰ ان جي جنس جيڪا ڀترن جي قيمت گڏ رهڻ ۾ ائين ٿيندي جيڪا گڏ ترندا اگهه به انهن جو اهو ٿيندو. ته ڪو ماڻهو چوي ته اهو ته فقير عقلي دليل ڏنو آ، ڪيڏانهن جيڪو سو ان ۽ ڪيڏانهن ڀتر، اهو ته عقل جو جاٺو آ، ان جي لاء ڪو ڇا الله جو فيصلو به ائين آ؟ ته چئبو ته الله جو قرآن به ائين ٿو چوي. سورة ڪهف، سورة ڪهف، او انهن اصحاب ڪهف جي جيڪي صحبت ڪرڻ وارو ڪتو هيو، جيڪو انهن جي قدمن ۾ ڪتو ويٺو هو، هو ته اندر غار ۾ ستل هئا، ڪتو ادب ڪري ۽ انهن جي پيرن کان ستو پيو هو. الله ٿو قرآن ۾ چوي ته ڪتو جنتي آ. اي الله! ڇا ڪتو به جنت ۾ ويندو؟ رب ٿو فرمائي، مون ڪتن جي لاء جنت ٿوري ڪي ٺاهي آ. هيء جنت ته آدم جي ملڪت آ. جنت آدم جي ملڪت آ، ان جي اولاد جي ورثي جي ملڪت آ. جنت مون انهي ڪتن جي لاء ڪونه ٺاهي آ. رب تون ٿو چوين، تنهنجو قرآن آ ته ڪتو جنت ۾ ايندو. الله فرمائي ٿو، هي اهو ڪتو ٿوري ڪي آ ڀونڪڻ وارو. هي منهنجي درويشن جي ادب ڪرڻ وارو ڪتو آ، انهن جي صحبت رکڻ وارو ڪتو آ، انهن جي تهذيب ڪرڻ وارو ڪتو آ ته ڳالهه ڪليئر ٿي وئي. هزار دليل قرآن ڪريم مان، محبوبن ڪريمن جي حديثن مان فقير ٻڌائي سگهي ٿو پر دوستو پيالڙي ۾ سمونڊ کي سائن وجهي ڏنو آ، ان جي ڪري تري پار هن پاسي ٿيڻو آ، ٽيم جو بچاء ڪرڻو آ. ته عرض ڪرڻ جو مقصد اهو آ ته جڏ اصحاب ڪهف جو ڪتو صحبت ۾ سمهي رب ٿو چئي ته جنت ۾ وڃي اگر اسين توهان اونئن ئي آدم عليه السلام جو اولاد آهيون جنت ٺهي به تنهنجي منهنجي لاء آهي ته مون کي ٻڌاء ته تون ان سالين سان گڏ هوندين يا نه هوندين. سبحان الله. ته هن صحبت ۾ اهي ماڻهو ٿيندو آ حضرت جنيد بغدادي رحمة الله عليه. حضرت جنيد بغدادي سائين بازار ۾ آيو ته ڇانئن وارو ڇانيون پيو کپائي. جنهن مهل ڇانئن جو ڍير ڏٺائين ته بزرگ ڇا ڪيو جو اچي آڱر رکيائين. هڪڙي ڇانئيء تي آڱر رکيائين ۽ اگهه پڇيائين ته هن جو اگهه ڪيترو آ؟ ته ڇانهن واري اگهه ٻڌايو سائين چارانا يا ٻانا يا ڇانا ڪيترو به ٻڌائين ٺيڪ آ نه انهي زماني جي ڳالهه هئي 1300 سال گذري چڪا آهن 1200 سال 12 صديون گذري ويون ته ان ٽيم ۾ ان ٽڪي پئسي جو وڏو ويليو هو قيمت هئي ان ڏسي قيمت سو الله جي وليء ورتي ڪونه، آڱر رکي ۽ اگهه پڇي ۽ هليو ويو. اهو جيڪو ڇانئن جو واپاري هو، اهو درويشن جي صحبت ۾ ويندڙ هو، ان کي ان صحبت جو قدر هيو. ان ڇا ڪيو جو الله جي درويش جيڪا آڱر جنهن ڇانهين تي رکي، اها ڇانهين کڻي ۽ پنهنجي چادر سان اگهي صاف ڪري ۽ پٽڪو لاهي ڇانهين جي ان مٿان ڍير تي رکيائين ۽ اها جيڪا ڇانهين جنهن کي آڱر سائين رکي، اهو ان جي مٿان جيڪا سا رکيائين. هاڻي ماڻهو پيا اچن اگهه پڇڻ جي لاء، بابا هن ڇانهين جو اگهه ڪيترو؟ بابا ٽڪو، پئسو، آنو. بابا هي جيڪا مٿي تو رکي آ ان جو اگهه ڪيترو؟ چئي ان جو اگهه 5 رپيا. بابا ڇا اها.